نظمت الجمعية المغربية للنبوغ بشراكة مع الشبكة العربية للابتكار يوم الخميس الماضي 20 من شتنبر 2018 الندوة الصحفية استعدادا للمؤتمر العربي للابتكار في نسخته السابعة الذي سينظم بصخيرات بالمغرب يومي 13 و14 من دجنبر 2018 تحت شعار تحدي العرب. بين الآليات اللي تعمل عليها الجمعية أو تعمل بها الجمعية، وهو خلق ندوات صحفية وموائد مستديرة لمناقشة آخر التكنولوجيات والعلوم المبتكرة، وأيضا تكاوين لهذه الشريحة من المهندسين. وأيضا هناك يعني مباراة اللي هي كبيرة، المباراة الأولى للابتكار الإفريقي، وقد قمنا بإنجاز النسخة الأولى في سنة 2017، وأيضا هذه السنة هذه قمنا بالنسخة الثانية وكانت ناجحة، ومع الشريك الرسمي اللي معنا وهو أوب أفريكا. أوب أفريكا هي واحد الأرضية للمستثمرين الأفارقة، وكنا اختارينا احنا هذا الشريك لاغتنام فرصة هاد المستثمرين الأفارقة وخلق B2B ما بين المستثمر والمهندسين أو حامل مشروع ابتكاري. إذا هذه خلاصة عن الأهداف للجمعية المغربية النبوغ، وأيضا الآليات التي تعمل بها أو التي تعمل عليها. وشريكنا اللي هو الآن الشبكة العربية للابتكار، اللي هو شريك رسمي للمؤتمر العربي السنوي للابتكار. الجمعية الأم هي بجامعة كامبريدج ببريطانيا، وهناك فروع كثيرة عبر العالم، يعني فروع اللي هي عربية ببلدان عربية عبر العالم العربي. ولأول مرة سيحتضن المغرب فعاليات المؤتمر العربي للابتكار بعد عدة نسخ أقيمت في الأردن، أبو ظبي ودول عربية أخرى، ويهدف المؤتمر إلى احتضان الطاقات العربية عموما والمغربية خصوصا. احنا عقدنا شراكة مع الشبكة العربية للابتكار لاحتضان المؤتمر السابع للابتكار في قسم مؤتمرات بصخيرة، وحنا بصدد تهيئ شامل للمؤتمر. كمدير تقني نسهر على إعداد ورشات وعلى كذلك مسابقات في مجال التكنولوجيا والصحة والبيئة، وكذلك في مجال الهندسة. وكناديو على الناس اللي يحبوا يشاركونا ويكونوا معنا شركاء ورعاة. Aujourd'hui, dans toutes les conférences, que ce soit Paris, Madrid, Londres, New York, China, Dubaï, Singapour, Hong Kong, on parle exclusivement de la jeunesse africaine, la jeunesse marocaine, la jeunesse arabe. Et aujourd'hui, il est pour moi un moment extrêmement chaud et chaleureux, puisque le virage du CKM Pan African Initiative est en train de se tourner vers les Arab countries. Et j'ai été formidablement émerveillé par le speech qu'a donné le coordinateur de AIN, Arab Innovation Network, d'Arabie Saoudite, le saoudien. Donc aujourd'hui, on pense tous la même chose. On pense tous de la même façon. On a été formaté sur le même modèle. Donc aujourd'hui, plus que jamais, nous devons ensemble créer notre beau futur avec ce qu'on appellerait Africano-Arabo Dream, c'est-à-dire nous devons construire
notre African Dream, notre Arabian Dream, comme l'a fait l'Amérique il y a un demi-siècle. Elle a fabriqué son American Dream, et aujourd'hui, les Chinese sont en train de fabriquer leur Chinese Dream, et nous, aujourd'hui, la jeunesse marocaine, la jeunesse africaine, la jeunesse arabe, surtout que nous avons ici au Maroc, grâce à Dieu, un souverain exceptionnel, Mohamed VI. C'est un roi citoyen, c'est un roi modèle. Quand on voit un petit peu la presse mondiale et quand on lit un petit peu tout ce qui se passe dans les revues et dans les posts électroniques sur toute la Facebook Mania et sur tous les réseaux sociaux, il y a Mohamed VI attire de l'admiration de tous et de toutes. Donc aujourd'hui, nous avons ce capital humain qui est notre roi, nous avons ce capital immatériel qui est notre monarchie, nous avons ce système politique qui a éprouvé et qui a prouvé sa durabilité depuis 7 siècles. Nous avons besoin aujourd'hui, nous, de faire le big up, c'est-à-dire la jeunesse doit se réveiller. La jeunesse doit se prendre en main. La jeunesse doit se reprendre et prendre ses esprits entre ses mains et faire son avenir. سيداتي سادتي إخواني أخواتي نرحب بكم ضمن فعاليات المؤتمر الصحفي اليوم بفندق عضوة في الجمعية المغربية للنبوغ، وبالضبط في البحث العلمي الذي يركز بالأساس على البحث العلمي في الأمراض السرطانية، في مرض التوحد، في الأمراض التي لها علاقة بالمرض الفيروس الهيباتيت سي، وكذلك السيدا، وكذلك الأمراض التي تخص العقم وما يتبع هذا من تحاليل ومن تكاليف جد باهظة. إن شاء الله بالتعاون مع الجمعية المغربية للنبوغ بإذن الله راح يكون في عندنا فعاليات مختصة بالبيئة، ونحن نسعى دائما أن نكون